کود کڑا پزڑ سارا توبہ دا گناہونو صفا بشی صفا پیو نارا دا گناہونو نارا دا گناہونو کود کڑا پزڑ سارا توبہ دا گناہونو صفا بشی صفا پیو نارا دا گناہونو نارا دا گناہونو حسینا چنن وکڑی توبہ سبائی بیاکڑی حسینا چنن وکڑی توبہ سبائی بیاکڑی حسینا چنن وکڑی توبہ سبائی بیاکڑی جوڑی گی دا توبی نمسحرا دا گناہونو صفا بشی صفا پیو نارا دا گناہونو نارا دا گناہونو کود کڑا پزڑا سارا توبہ دا گناہونو صفا بشی صفا پیو نارا دا گناہونو نارا دا گناہونو گناہ باندے توبہ کول خلارا دا جنت دا گناہ باندے توبہ کول خلارا دا جنت دا گناہ باندے توبہ کول خلارا دا جنت دا بچ گی پتوبہ باندے سزا دا گناہونو صفا بشی صفا پیو نارا دا گناہونو نارا دا گناہونو کود کڑا پزڑ سارا توبہ دا گناہونو صفا بشی صفا پیو نارا دا گناہونو نارا دا گناہونو نن یو موقع دا دروازہ دا تو بخلاصا نن یو موقع دا دروازہ دا تو بخلاصا نن یو موقع دا دروازہ دا تو بخلاصا پنسبت اللہ وی پاکی زادہ گناہونو صفا بشی صفا پیو نارا دا گناہونو نارا دا گناہونو کود کڑا پزڑ سارا توبہ دا گناہونو صفا بشی صفا پیو نارا دا گناہونو نارا دا گناہونو زین اللہ عمر دی تیر شو خطوبی تا تیار نشوی زین اللہ عمر دی تیر شو خطوبی تا تیار نشوی زین اللہ عمر دی تیر شو خطوبی تا تیار نشوی آخر کوي بکلا تا توبہ دا گناہونو صفا بشی صفا پیو نارا دا گناہونو نارا دا گناہونو کود کڑا پزڑ سارا توبہ دا گناہونو صفا بشی صفا پیو نارا دا گناہونو نارا دا گناہونو دا توبی ناتیہ کلام دی پارا فرمائش کړای د ډیر ګران او محترم منا جناب
افتاب الله احمد علی عابد او سپیشل فرمایش کړای دا پرنس اسمت مبشر خان کلام د ډیر ګران او محترم انقلابی او ادبی شاعر د جنوبی وزیرستان خاورې سردخیل کلی باشنده جناب زین الله سردخیل پغبرگو اوازونو جناب مولانا ساجد مروت حلیمی صاحب او مولانا عرفان جعفر حقانی صاحب نوبهار ډیجیټل سټوډیو له طرفه وړاندې کیږي. والسلام. نارا د ګناهونو کو دې کړه پزړه سره توبه د ګناهونو صفا بشي صفا پیو نارا د ګناهونو نارا د ګناهونو